حالي أنك موسيقي يا مديح ما هي بدد على بيني يا ما ويلا ما هي مكتبة نخرية بدد على بيني يا ما ويلا ما هي بس كحدا عند الأشياء مكتبة نخرية هدي أذن معناها قرن هيقوم ماجن أنيق دب أم صدقانك بسم الله الرحمن الرحيم كان يا محمد هيرك وحندونا يا إن هالك كان قبل حيبسوع الأردن تلي أن هالك كقبته قبل قاسي وقبل مهم سو ما لو نو حل لقيسي أما إلى إلى أقع ويتعليهن فن هانتي هبك وقولي سيا هاي يوحى لقوة رمي يا رمها سيا قع ذاتك سيا أنا قوة رمي آد يا آد أيه وتعليسته مرك لكن أنت إيش على سنة يا أنو حن كدر لها ده وحلو قاطع وحن لجنة هي يدتك اللي باتدعى الدل مجا إن مجنون يسا وحلق قبته أودتك أي كوك عان أو أي إسك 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 بريء لا محكن أي كبحان بدنك أي كبحان دل مجا هو لعله أو إسلام ما إسكم مديهين أو مل كورا دشين أو ورا دشين أي مجنون يسا أي دل مكوهيا dulmi golaha ayaa loo gartiisoo la qaadiyo garowsiyo loo hayn godobta guyaal badan laga galay qaarkeen bal wuxuu ku galabsaday ninkii garanaya uu sheeg baan idhi beri kalena gabayada halka aan ka mariyay haybsoo kan kaliya ma ahe waxaa jira ilaa 8 gabay oo wada intaas oo kale iyo maasooyin aan arrintaa kaga waramay gabay 200 gabay baan mariyado 200 gabay intooda badani waa qabyaala diidka iyo haybsoo diidka marka gabayga kan waxaan mariyay 2002 habeen baan anoo gurigayga ku sheekaysanay dhawrin oo aan asxaab ahayn waxaan maqalay oo bibisa ka dhageysanay war qursi uu qiil maleeyahay marka aan maqlay sidii looga hodalayay iyo suugaan laga marinayay iyo waxaas waa magaranaysaa ayaan dhegaysanay markiiban u ballan qaaday nimankaani wallaahi arrintaa waa ka gabeeya dabeenna gabeen kalaan baa soo baxay dabeenna kalaan baa harin bayla iyo haddii arto waan wadaaba marka waxaan jeclaan lahaa in soomaalidu wax wanaagsan ee loo sheega inay qaadato wax xun ay diido laakiin iminka muusig unbaaba dadku ixtiqaadeen حالي أنا كم موسيقي يا مديح ما هي بدد على بيني يا ما ويلا ما هي مكتبة نخرية يا بدد على بيني يا ما ويلا ما هي بس كحدا عند الأشياء مكتبة نخرية يا هدي أذن معناها قرن هيقوم ماجن أني دب أم صدقانك ورا ودك أوران كم يدهاي ودك ودك كوبا دبيان ودك إن يدك إن سومالي كوبا دبيان marka sida anagu aanu ahaan jirnay iyo waxa anagu aanu rumaysnaan jirnay iyo waxa anagu aanu samayn jirnay maanta ma jiraane waa un la cayaaraya cayaar waa cayaar baa lagu jiraa cayaar baa lagu jiraa marka gabayga baanu iska bilaabanaynaa gabaygaas haddii alla idmo waa gabay wanaagsan weeyaan oo dadkoo dhan waaqsan yihiin bismi illaahi araxmaan araxiim aliyow siday tahay rag waa dad waa inuu sinaadaay ilaahii sameeyey khalqaha siiyey sharaf weyna sinjigoodu waa aadan iyo sawjadu qabay 9 bay ku soo wada dhashaan bila sid hooyaade sargoobyada diyada qoonta iyo siman qisaastii sadbursiye weyn iyo ammaan saayid lagu yeesho waa saamax eebbiy cabdisiid ruux u saahideeye wixii kaleena kala saaraya waa sir iyo been war soomaali badanka xaqiiseegu oo nacaay waa sancad dhaqankii xunaad sii wada abidey sarmaseebto qaar lagu hayaa soo taxraa jiray shirinkan walaalkaa dhigtaa waa ku sugayaay dalmigaa la saacidee xaqaasu la weydaartay waa waxaa surkii ina jariya seedihii dhabaare qaxootiga sumsumay waa kan 10 siibadaha gaali dad sokeeya saafiya hoosoo jireennala ah waa sadcaa noogu iman saafiriya geedi oo nooga socon meel kale oo ciidna lala saaya oo diinta saami u leh oo sugaya tawxiidka sunna iyo salaad faral kuwaanala sujuudaya oo saalixin wada ah oo suufi iyo shiikh leh iyo qaar saraakiil hoosa jacnimo sheegtay sakhinimo kuwaa lagu yaqaan sababta hurudeeda
سوغان إيا أبغان ما كواسات الرقود داقي أو سورد إيا نقال ميدا سودك إيا عادو ميدا بسولوبة سنقرورك إيا سينحتي ما خوغا سكسك يدا سرحة تاقل له السمن دمان توبة كوا أنا لقى سوعهين سورع إيا فيرو سمعت حمام محالو ويالي واسب إيا نقص وسؤال دادوينها شواب لقى سوغاياي وسؤال دادوينها شواب لقى سوغاياي صح إنه نهاية إنه سارف نهاية وعلن كلا ساري وايو أنوكو واسهوية إياه هذه سيرك مرتيرا حبلها سمال الحد لو ديدو محا قال سرخان إيا كفر قسامي وياشي ياسي إيا مدو ساقي ده إيا سل إيا هولاوي وسؤال تدوينها جواب لغا سوغا إياه أفرتا سمان شرف لي يسأل عرن كيدي سوغانا سير إيا حيال لهين سو بندقيد ديدلي سيد آدم عرب إيا سيدي سمتر موشيغي سمدون حق ودي سناسين مكهي قادسي صدر كلنا وحاشا سبب أسوهاي تدك كاليسان عدا كي يقان ووسط برياني بلاد على السيام مرتبط سارن أبد كودي إنك أنا متكي سارت ما شعر وين مدن سفر عيب تصافية رقات سول كشبين هاي سمد عقا سيدية عقاق ديق ساق ليو شون تباها الكهوسية هردوما ساق دا بيضان كوردن كسو سما تسارها دادكي سلع وحيها يستي إيسان تحولها كدقي السومن كبان ماسا صعود أمان إيا حرقو سود شايا كيني إيا كي بغاها أغسا خيري سيدر لدونا أيو ورما سميله سود إيا أملي سيفتا دانان إيسا قدين سور له يام بي يام مسار شدي بصوف إيسا من دي سخيلة مريجية مداسة براد فيق دير له مضع الغسا في صفات دومية دا سابل إيا ديلو سان انت دقن كو دقن كان وان سو وداي حيسي انت لو سريسين لها سايق نمدوده سنان هدي لغا دفري سامي سران صورن وحا لو سلوغي دما يا نسلوسيه مواكو وح سو ساري با سببتا ايبيس سول يا سناق يا شحر يا سدرد يا هودي ثم دون حق ودي سغناسيل مكه قادسي ما سيقال لي ويل ابتغي سو اهان جيريده صحافتي إسماعيل مريا سودك على الروحنا صدر كلنا وحاشا صح ملايين واي دول كي سليل يا مرشد واكسي بغداي بين بي سدنو دان هنتنا ووسن إيا هوغي وحن سورك قليم بي وقو وكوسا ورياني سبح الدين اللي يلي سو مقالو مقع الصومالي وقار سلول وقلت كان عربت خير سورة قار كلنا سادية النقدان نبي صحاب تيسا وقال سواهن كابسل اللوان إلى سعود شاكتي وقال سواحير نقدين سنن كواوين له سنك سنك قار لوحن تنصوب بحان ورارة وقال يهود أسوم تناساك اللي وقال يهود أسوم تناساك اللي أقادي انت كلانا سهان كي أدي لي سيلات رغوف بيرو سوماليا نقوم دديه اللي سوى دا سيحش أنا قانا سيدة إلتي هي ومانسر كبالقارو أني كان سيدي إلى التهاي إيا ما سلك بقاد ما سوق قناة ردو مرسيدة سي ودلقى فوني كلا سعون ليا وضد كلا سيدي كرا عنابا كلا سعنا يو بدكين سبكو شيك نابا سوردا إلى هنو خلقي إيا سود كهذا الكين إيا مقع عن أوسو قد انتو سيلد ساهدين نقو باري إدو سيين ما يترين هورتين سوقنا ميسان إنقا وحكا سار بني كلا سرين تاسي إنك عميد كي سبيه بدن كبير سرخامايا إنك عميد كو سيقى عرب سمر دخاتايا إنك سكيها نعنو وابن سيقى سريع سين ليه دقان دعبعية سدخدان قيحي مر هدان ستريق الله فرين سبوح يدونا سومالي وين تيها الدين لقى سبو الهادي سوكي ما يعرى اللي سرو إيا سيقى شفان كيسي سوكي ما يحير الوصل مو إيا الدين لساعده سيدي أود دلال يلي مرتضو سيدي أود دلال يلي رأي وواسط غالي يهي وبدك سيدان إيا سيدي كوي سو سعودة أم إيشا أني قانا سواب إيا أجرى إيبا إيو السيد وانتا قوي قاسي وحافلق إيا هدو إسماعيل خليل عبد الرحمن حاج حسن وغير لندنا وسوغان يهنا وقراءة ايا فرنقي فلقد يدي يود قرار هنا وان هيا يود بو كوتا لنا وان هيا
لكن waxaan ka baqayaa in haddana iyaba la waayo waxaan leeyahay dadaal badan la galiyo haddana dadka aanay wax kan ba aanay rabin ba waxa waxa uu qaataa waa saa dhalinyarada nimanka wax qortaa de waxa kan aanu leenahay inay kuwa dambe gaarsiyaan kuwa dambe ay qaataan ayaan ugu talagalay salaamu calaykum wa raxmatullaah